لاهوتي اهو ٻڌاء ڪڏهن جنازي کي ڪلهو ڏنئي؟ جي سائين جنازي کي بلڪل ڪلهو ڏنم ڪيبن تي ويٺو هوم چو لاش کنيو پيا وڃن جنازو تو ڪيبن کي ڇڏي ڏنم جنازي کي ڪلهو هڪ لاش ڳرو ٻيو مقام پري ٽي ڄڻا مت ست ڪرن مون کان ڪير ڪلهو ئي نه وتي ال الان ال الان اک کتي مقام نظر نه اچي ڪيبن ائين پئي ٿي منهنجي چڏ مرائي مان ثواب ۾ لڳو پيو هان منهنجو من ڪير وٿي، من ڪير وٿي، ڪير وٿڻ جي لاء تيار ئي نه هجي، پائي کي کڻي چنبي تي رکان، چنبي کي کڻي چنبي تان کڻي ڪلهي تي رکان، جيئن ڏڌو انسان چيندو ائين ڏڌو چيم، هلي هلي اک ڪتي مقام نظر نه اچي، سو رود وارو ماڻهو اچي اهو به ٻئي کان وٿي، مون کان نه وٿي، ڄڻ گاڏي جو ڊائيور ئي مان هجان، جنازي جو ڄڻ مون کي ئي هلائڻو هجي ڊائيور. سو علي علي آخر ڪنهن نه وتو، مان آخر بيزار ٿي ويس، مان چيو هن کي هڪڙو منٽ هن کي هيٺ رکو، هن جا مائٽ آيا آهن ٻوٿ ڏسندس. سو هنن جي مائٽن چيو بابا اهي ڪنهن جا هن جا مائٽ ڪهڙا آهن؟ مان چيو سامهون رشڪي تي مايون ٿيون اچن. هو جنهن مهل آيون ته هنن چيو هي ته اسان جا مائٽ نه آهن. بابا مان چيو هي سائين توهان جا مائٽ نه آهن ته ڀلا هن کي مان ماريو آهي ڇا مون کي سزا ڏني اٿو؟ پنهنجي کي کڻو مون ڪهڙو ڏوهه ڪيو؟ هو تون ڪيبن ڇڏي ڪلهو ڏنو اٿم، پويون دادو جي ماڻهن لاء ڪا شيء ڇڏي الائي سڀ چورائي کڻي ويا. اتون وري 30 روپيا رشڪي جا ڏئي اچي مان ڪيبن تي پهتو آن ته سيٺ رڙيون پيو ڪري هو تلارو ڀاء ڪيبن کي ڇڏيو هليو ٿو وڃين لاهوتي ڪيبن کي ڇڏيو هليو ٿو وڃين مان چيو ڀاء هتون ميت وڃي پئي ڪلهو ڏنومانس سو ڪير مون کان وٺي ئي نه پيو الله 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 اک ڪتي مقام نظر نه اچي هڪ لاش ڳرو ٻيو مقام پري آخر چي رود تي رکي انهن کي چيو مائٽ آيا آهن ٻوٿ ڏسندس سو انهن چيو هي ته اسان جا مائٽ نه آهن مان هي توهان جا مائٽ نه آهن ته ڀلا هن کي مان ماريو آهي جا مون کي سزا ڏني اٿو پريان 30 ڏينهن رشڪي جا اچي ڪيبن تي پهتو آهيان ابا وري منهنجي پيء به توبهه ڪئي.